الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر أشهد أن لا إله إلا الله أشهد أن لا إله إلا الله أشهد أن محمدا رسول الله أشهد أن محمدا رسول الله حي على الصلاة حي على الصلاة حي على الفلاح حي على الفلاح الله أكبر الله أكبر لا إله إلا الله أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين أعوذ بالله من الشيطان الرجيم ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم ألف لام ميم الله لا إله إلا هو الحي القيوم
القيوم. ألف لام ميم. الله لا إله إلا هو الحي القيوم. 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 اللهم صل على محمد وعلى آل محمد. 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 اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وآله وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. قال ألقوا فلما ألقوا سحروا أعين الناس. قال ألقوا فلما ألقوا سحروا أعين الناس. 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 فلما ألقوا سحروا أعين الناس واسترهبوهم وجاءوا بسحر عظيم. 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 وأوحينا إلى موسى أن ألقي عصاك. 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 अल्लाह ने मूसा की तरफ वही नाज़िल की कि ए मूसा अपना आसा जमीन पे फेंकिए। वाउहैना इला मूसा अन अलक़ी आसाक। वाउहैना इला मूसा अन अलक़ी आसाक। वाउहैना इला मूसा अन अलक़ी आसाक। वाउहैना इला मूसा अलक़ी आसाक। वाउहैना इला मूसा अन अलक़ी आसाक। वाउहैना इला मूसा अन अलक़ी आसाक। वाउहैना इला मूसा अन अलक़ी आसाक। फ़इज़ा हिय तल्क़फ़ु मा याफ़िकून। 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 मूसा का आसा फ़िरऔन के जादू को निगलने लगा। फ़इज़ा हिय तल्क़फ़ु मा याफ़िकून। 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 अल्लाह का ये आसा, अल्लाह का ये कलाम इस जादू को निगल लेगा। फ़इज़ा हिय तल्क़फ़ु मा याफ़िकून। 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 ये जो जादू बंदिशों के लिए किया गया है, ये जो जादू बीमारियां लगाने के लिए किया गया है, मेरा अल्लाह का कलाम इस मुकम्मल जादू को निगल लेगा, ख़त्म कर देगा। फ़इज़ा हिय तल्क़फ़ु मा याफ़िकून। फ़इज़ा हिय तल्क़फ़ु मा याफ़िकून। फ़इज़ा हिय तल्क़फ़ु मा याफ़िकून।
يافكون فإذا هي تلقف ما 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 يافكون فوقع الحق وبطل ما كانوا يعملون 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 بس اللہ کا یہ حق کلام اس باطل جادو پہ غالب آ گیا فوقع الحق وبطل ما كانوا يعملون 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 میرے رب نے اس باطل جادو کو نیست و نابود کر دیا وبطل ما كانوا يعملون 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 فوقع الحق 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 وبطل ما كانوا يعملون اللہ کا حق کلام غالب آ گیا اور یہ باطل جادو نیست و نابود ہو گیا فوقع الحق وبطل ما كانوا يعملون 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 فغلبوا هنالك وانقلبوا صاغرين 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 میرے رب نے ان باطل جادوگروں کو ان کے جادو کو نیست و نابود کر دیا رب نے ان جادوگروں کو ذلیل کر دیا خار کر دیا فغلبوا هنالك وانقلبوا صاغرين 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 وألقي السحرة ساجدين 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 جتنے بھی جادو کرنے والے تھے اللہ نے سبھی کے جادو کو نیست و نابود کر دیا ٹکڑے ٹکڑے کر دیا وَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ وَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ وَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ جب رب نے ان کے جادو کو توڑ دیا تو سارے جادوگر اللہ کے حضور سجدے میں گر پڑے وَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ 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 اپنی پیشانیوں کو زمین پہ رگڑنے لگے یہ جادوگر جنہوں نے آپ پہ جادو کیا ہے بیمار کرنے کے لیے بندشیں لگانے کے لیے نقصان پہنچانے کے لیے کسی بھی مقصد کے لیے جادو کیا ہے میرا رب اس جادو کو توڑ کے ان جادوگروں کو رب ذلیل کرے گا خار کر دے گا میرا اللہ وَأُلْقِيَ السَّحَرَةُ سَاجِدِينَ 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 أعوذ بالله من الشيطان الرجيم ولا يفلح الساحرون ولا يفلح الساحرون ولا يفلح الساحرون اللہ کہتا ہے کہ یہ جادوگر اپنی چالوں میں اپنے جادو میں کامیاب نہیں ہوتے
سننے والے حضرات اپنا یہ یقین پیدا اپنے دلوں کے اندر کر لیں کہ جادوگر کبھی بھی یہ کامیاب نہیں ہوں گے اپنے جادو میں. وَلَا يُفْلِحُ السَّاحِرُونَ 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 وَلَا يُفْلِحُ السَّاحِرُونَ. أعوذ بالله من الشيطان الرجيم. وَلَا يُفْلِحُ السَّاحِرُ حَيْثُ أَتَى وَلَا يُفْلِحُ السَّاحِرُ حَيْثُ أَتَى وَلَا يُفْلِحُ السَّاحِرُ حَيْثُ أَتَى. یہ جادوگر کسی طرف سے بھی کامیاب نہیں ہوں گے، ذلیل ہو جائیں گے. وَلَا يُفْلِحُ السَّاحِرُ حَيْثُ أَتَى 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 وَلَا يُفْلِحُ السَّاحِرُ حَيْثُ أَتَى. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وقل جاء الحق وزهق الباطل وقل جاء الحق وزهق الباطل وقل جاء الحق وزهق الباطل. اور کہہ دیجئے کہ حق آ گیا اور یہ باطل جادو مٹ گیا. وقل جاء الحق وزهق الباطل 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 وزهق الباطل. إن الباطل كان زهوقا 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 ان الباطل کان زہوقا ان الباطل کان زہوقا. بے شک یہ باطل جادو مٹنے کے لیے ہے. ان الباطل کان زہوقا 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 ان الباطل كان زهوقا. أعوذ بالله من الشيطان الرجيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة وننزل من القرآن ما هو شفاء ورحمة وننزل من القرآن ما هو شفاء ورحمة. یا اللہ آپ کہتے ہیں کہ ہم نے اس کلام کو ایمان والوں کے لیے شفا بنا کے نازل کیا ہے. یا اللہ اس کلام کی برکت سے اس جادو کو توڑ دے، بیماریاں لگانے والے جادو کو نیست و نابود کر کے جسم کو شفا عطا کر دے. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ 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 شِفَاءٌ وَرَحْمَةٌ شِفَاءٌ وَرَحْمَةٌ شِفَاءٌ وَرَحْمَةٌ شِفَاءٌ وَرَحْمَةٌ شِفَاءٌ وَرَحْمَةٌ شِفَاءٌ وَرَحْمَةٌ. یا اللہ جو بھی بیماری ہے، دماغ کی بیماری ہے، معدے آنتوں کی بیماریاں ہیں، یا اللہ جسم کے کسی حصے میں بھی بیماری ہے، یا اللہ شفا یابی عطا کر دے. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ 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 وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ. یا اللہ تیرے اس کلام کی برکت سے تجھ سے شفا طلب کرتے ہیں. یا اللہ جو بھی بیماری ہے تو جانتا ہے کہ کون سی بیماری ہے، یا اللہ تو شفا عطا کر دے. یا اللہ آسمانوں سے شفا کو نازل کر دے. وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ. أعوذ بالله من الشيطان الرجيم. وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ وَإِذَا
وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ وَإِذَا مَرِضْتُ فَهُوَ يَشْفِينِ۔ یا اللہ جب ہم بیمار ہو جاتے ہیں تو ہمیں شفا عطا کر دیتا ہے۔ یا اللہ یہ جسم بیمار ہو گئے جادو کی وجہ سے، نظر بد کی وجہ سے، حسد کے اثرات کی وجہ سے، جنات کی وجہ سے، یا اللہ یہ جسم بیمار پڑ گئے، تو شفا یابی عطا کر دے۔ یا اللہ شفا تیرے ہاتھ میں ہے۔ وشفاء ورحمة وإذا مرضت فهو يشفين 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 وإذا مرضت فهو يشفين۔ اللهم حرك السحر في المرض، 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 اللهم حرك السحر في المرض۔ یا اللہ بیماریاں لگانے والے جادو کو جلا دے۔ اللهم اقتل كل سحر في المرض، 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 اللهم ابتل كل سحر في المرض، اللهم اقتل كل سحر في المرض، اللهم ابتل كل سحر في المرض، اللهم ابتل كل سحر في المرض، اللهم ابتل كل سحر في المرض، اللهم اقتل كل سحر في المرض، اللهم اقتل كل سحر في المرض، اللهم اقتل كل سحر في المرض، اللهم ابدل كل سحر في المرض۔ يا رحمن يا رحيم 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 يا رحمن يا رحيم۔ یا اللہ تجھے تیرے رحمان ہونے کا واسطہ، تجھے تیرے رحیم ہونے کا واسطہ، یا اللہ شفا عطا کر دے۔ یا اللہ ہر قسم کے جادو کو توڑ دے، نیست و نابود کر دے۔ یا رحمان یا رحیم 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 یا شافی یا شافی یا شافی یا شافی یا شافی۔ اللهم اشف مرضانا ومرضى المسلمين، اللهم اشف مرضانا يا شافي، اللهم اشف مرضانا يا شافي، اشف مرضانا يا شافي، اشف مرضانا يا شافی اشفی مرضانا یا شافی اشفی مرضانا۔ اے شفا دینے والے اللہ بیماری سے شفا عطا کر دے۔ یا شافی اشفی مرضانا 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 یا شافی اشفی مرضانا۔ یا اللہ تیرے اسم اعظم سے تجھے پکارتے ہیں۔ یا اللہ تیرے حبیب نے کہا تھا کہ جو اللہ کے اسم اعظم سے اللہ سے طلب کرتا ہے اللہ ضرور عطا کر دیتا ہے۔ یا اللہ تیرے اسم اعظم سے تیرے آگے سوال کرتے ہیں، تیرے آگے التجا کرتے ہیں۔ یا اللہ جو بھی بیماری ہے شفا عطا کر دے۔ یا اللہ جیسا بھی جادو ہے توڑ دے۔ يا شافي اشف مرضانا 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 واشفي انت الشافي واشفي انت الشافي واشفي انت الشافي لا شفاء کا شفا لا یغادر سقما۔ یا اللہ تیرے علاوہ کوئی ذات شفا نہیں دے سکتی۔ یا اللہ ایسی شفا عطا کر دے کہ پیچھے کوئی بیماری باقی نہ رہے۔ لا شفاء الا شفاء کا شفا لا یغادر سقما، لا شفاء الا شفاء کا شفا لا یغادر سقما، لا شفاء الا شفاء کا شفا لا یغادر سقما۔ بسم الله يرقيك من كل شيء يهديك ومن كل عين أو حاسد الله يشفيك بسم الله يرقيك بسم الله يرقيك من كل شيء يهديك ومن كل نفس أو عين أو حاسد الله يشفيك بسم الله يرقيك بسم الله يرقيك من كل شيء يهديك ومن كل نفس أو عين أو حاسد الله يشفيك بسم الله يرقيك
العظيم رب العرش العظيم أن يشفيك. أسأل الله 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 العظيم رب العرش العظيم أن يشفيك. بسم الله. درد والی جگہ پہ ہاتھ رکھ لیں. جس جگہ پہ آپ کو درد ہو رہی ہے اس جگہ پہ اپنا ہاتھ رکھ لیں. بسم اللہ بسم اللہ بسم اللہ. أعوذ بالله من قدرته من شر ما أجد وأحاذر. أعوذ بالله من قدرته من شر ما أجد وأحاذر. أعوذ بالله من قدرته من شر ما أجد وأحاذر. أعوذ بالله من قدرته من شر ما أجد وأحاذر. أعوذ بالله من قدرته من شر ما أجد وأحاذر. أعوذ بالله من قدرته من شر ما أجد وأحاذر. أعوذ بالله من قدرته من شر ما أجد وأحاذر. یا اللہ یہ جو کلام پاک پڑھا گیا ہے یا اللہ اس کلام کی برکت سے یا اللہ اس کلام کی تاثیر سے یا اللہ شفا یابی عطا کر دے. یا اللہ جو جس مرض کی نیت سے سن رہا ہے یا اللہ ہر اس کی مرض کو یا اللہ دور کر دے. یا اللہ شفا یابی عطا کر دے. یا اللہ شفا تیرے ہاتھ میں ہے. یا اللہ آپ کہتے ہیں کہ آپ نے قرآن کو شفا بنا کے نازل کیا ہے. یا اللہ کلام پاک پڑھا گیا ہے. یا اللہ اس کی برکت سے تمام بیماریوں سے شفا یابی عطا کر دے. آمین یا رب العالمین.